دا جیڑھا نا اے بالکل ڈیڈ ہا، اے ہینگ تھی ویندا ہے، یعنی بالکل ڈیڈ ہے، یعنی نہ تھیندا ہے۔ ادا اے ݙیکھ ہاں، کلیئر ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پہلے کیویں ہا جیلے آن ݙتا ہاوی؟ ہینگ تھیا پئے۔ ہݨ یس ہے؟ جی ہاں۔ ہݨ ساݙی مزدوری جائز ہے، حق حلال دی ہے۔ جی ہاں۔ جی، پل 13 تے پہنچ ڳئے ہیں۔ تے اے اپݨا سویرے سویرے سب شروع ہن دکانیں والے۔ سب شروع کرتے ہیں۔ اے پچھوں راشد بزدار ٻیٹھے تے اے جیڑھا نا اوندی آڑھت ہے۔ اے راشد بزدار دی آڑھت ہے۔ تے او آہدے میرے کتی دی جیڑھا ویڈیو کر۔ کیندا سسٹم ہے؟ اے یوٹیوب ہے۔ اے شفیع محمد بھٹی ہے۔ اے جیڑھا نا سروس سٹیشن ہے نا، اے ہیندا ہے۔ شفیع جا بھائیوال۔ غلام شبیر جیڑھا نا بھائیوال ہے۔ اے پچھوں میرا شاگرد کھڑے سرفراز۔ سرفراز، کیا حال ہے؟ اچھا، گوڑا اے کھڑے۔ حسن خان۔ ٹھیک ہو، خیریت ہے؟ اے الحمدللہ، اللہ دا کرم ہے۔ اے گزردے پئے ہاسے، بس راشد خان سݙ مارے جو یار میݙے جیڑھے نا کھٹیاں ݙکھا۔ آڑھت۔ پل 13 تے راشد خان بزدار دی آڑھت ہے۔ کھٹیاں اچھے نرخ تے گھندے۔ زبردست مال ݙیندا۔ چوٹی بالا دا ہک نہیں چھوڑݨا پیا۔ چوٹی بالا والے سارے اتھاں ہی آندے ہن۔ ریٹ کیا ہے کھٹیاں دا شفیع؟ 8000۔ مہربانی۔ اے راشد بزدار دا پیا سی میرا جیڑھا نا گیٹ ہے، کھٹیاں والا ݙکھا ݙیوو۔ تے ویندے پئے ہیں۔ سویر سویر سبزیاں لے آئے ٻیٹھے۔ اپݨی سائیڈ تے ول ونڄوں۔ او نہ ہووے ساکوں مخالف سمت توں ویندے پئے کوئی پیا آوے ایویں اوور سپیڈ دے وچ چاتی ونڄے۔ او نہ ہووے۔ السلام علیکم۔ نذیر خان اپݨا کم تے نظر پریشان کرنا۔ باقی ڈی جی کینال، اے ہݨ ڈی جی کینال تے آ ڳئے ہیں۔ ڈی جی کینال دا سویر دا منظر وی ݙیکھ گھنو۔ اے ݙیکھو، اے ڈی جی کینال۔ سویر دا منظر ہے ڈی جی کینال دا۔ اگر میری ویڈیو، اپݨا ویڈیو کوں کوئی یوٹیوبر ݙیہدا ٻیٹھے، مہربانی کر کے میکوں کوئی اچھا جیہا مائک سجیسٹ کرن، کیڑھا مائک میں لازمی ہے۔ کیونکہ اتھاں شہر دے وچ یا چوک دے اُتے ویڈیو کیپچر کرݨ دا مسئلہ ہے۔ اچھا، پل 13 دے اپݨا گودھی چوک تے آ ڳئے ہیں۔ ابا دھیان کری وے۔ مانو خان دے جگہ۔ اے کمپنی ٻیٹھی ہے، سلام کیتی کمپنی کوں۔ السلام علیکم۔ کرن خان، ادا کرن خان۔ ٹھیک ہے، ادا خیر ہے۔ آوے دا۔ صاحب، اے ذرا دیدار کرواؤ دا، اے دیدار کرواؤ۔ ادا۔ چاہ، روٹی، ٻکرا، جیڑھا کجھ حکم کر۔ میݙے گھر لیلا ڄایا پیا، حکم کر، کیا ہووے؟ لیلا۔ زیادہ میں دکان کھولوں گا۔ السلام علیکم سائیں۔ جی ویورز، پہنچ ڳئے ہیں تے ہݨ دکان کھولݨے ہیں۔ جی، اے ساݙا چاچا ہے کوڑا خان کلوئی۔ انہاں دا جیڑھا نا موبائل دا مسئلہ ہے، موبائل ݙیکھو، اے مستریاں کنے چا ڳئن تے انہاں کوں ݙکھائے نے کہ موبائل آن نہیں تھیندا۔ تے انہاں چیک کیتے، انہاں آکھے شارٹ ہے۔ تے ول اے جیڑھا نا ساݙے کنے چا آئن، تے اساں جیڑھا انہاں کوں بݨا ݙتے۔ چاچا، کیویں چلدا پئے؟ صحیح ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہݨ مزدوری جائز ہے ساݙی؟ بالکل۔ ماشاءاللہ، ایکوں چلاؤ، یس ہے انشاءاللہ۔ ایندی ٹینشن نہ گھنو تساں، چارج کرو ایکوں۔ انشاءاللہ پھر۔ کیا ہے موبائل کوں؟ موبائل اٹھدا نہیں پیا۔ اٹھدا نہیں؟ پتریاں خراب ہیں، پتہ نہیں کیا بݨنا ہے۔ اچھا، میکوں ݙکھا۔ ݙکھایا ہے وی کہیں کوں؟ پتریاں خراب ہیں، میکوں شک ایندے ہے۔ ہاں، ایندے ٹرمینل جیڑھا نا پیا ترٹا ہے، لیکن میں ولا مشین تے چیک کریناں نا مزید۔ ٹھیک ہے؟ چیک کر۔ ہݨ ݙیکھاں، ٹھیک ہے۔ ہاں، اے نکا موبائل چا آیا تے آن نہیں تھیندا۔ ݙیہدے ہیں۔ اے بیٹری ٹرمینل دا ایہدا مسئلہ ہے۔ ٹھیک ہے، توں پوری وستی کوں جڳیندا ہوسیں جیلے آن کریندا ہوسیں۔ ویلا گورا، ایکوں بݨا توں گانا سݨی دا پورا آبادی چوک سݨسی۔ اچھا۔ ہاں۔ اچھا، ٹھیک ہے، بݨیندے پئے ہیں۔ ایندا ٹرمینل ختم ہے، 150 روپے دا خرچہ ہے، ٹھیک ہے؟ بݨا۔ ٹھیک۔ توں کیڑھے ویندا پئیں؟ اتھاں ہی آ، چاہ شاہ پینا۔ اچھا، چاہ شاہ پی، میں کھلیندا ہیں۔ ٹھیک۔ اے ویورز ݙیہدے پیو مارکا، اے جیڑھا موبائل ہے نا نوجوان دا، ایندا اے مسئلہ ہے، اے بیٹری ٹرمینل ختم ہے، اے پیندے پئے ہیں۔ اے the part damage ہے، اے بیٹری کنیکٹر یا بیٹری ٹرمینل جیکوں آہدے ہیں۔ اے پاور سپلائی تے تاں آن تھیندا پئے موبائل، لیکن بیٹری جیڑھے نا ایندے نال صحیح اٹیچ نہیں تھیندی، جیندی وجہ توں بیٹری تے آن نہیں تھیندا۔ اے ہݨ کڈھدے ہیں تے ول نواں پیندے ہیں، تے ول تہاکوں اے پا کے ݙکھیندے ہیں۔ اے حالت ݙیکھو، ساری جیڑھے نا اے مٹی وغیرہ ڳئی پئی ہے، پہلے صاف کر گھندے ہیں۔ ایکوں صاف کر گھدے سے، ہݨ ݙیکھو موبائل دی لک۔ تے ہݨ اے تبدیل کرنے ہیں۔ اے دوست آیا کھڑے، تے ایندا موبائل جیڑھا نا، او آہدے چیک کر، شارٹ کائنی، تے ول ایندی جیڑھی اے چارجنگ والی جیک ہے نا، اے خراب ہے، بݨا ݙے۔ اے چلدا بالکل ٹھیک پئے۔ تے ہݨ جیڑھا تاں اے پئے نے۔ کلیئر ہے، ہک بس چارجنگ جیک تاں کوئی پا ݙیندا ہے۔ تیرا موبائل ریڈی تھی ڳئے۔ اے لالے دا موبائل ریڈی کیتے سے۔ ایندا جیڑھا نا اے بالکل ڈیڈ ہا۔ اے ہینگ تھی ویندا ہے، یعنی بالکل ڈیڈ ہے، یعنی نہ تھیندا ہے۔ ادا اے ݙیکھاں کلیئر ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پہلے کیویں اڄ لان ݙتا ہوئی؟ ہینگ تھیا پئے۔ ہݨ یس ہے۔ ہݨ ساݙی مزدوری جائز ہے، حق حلال دی ہے۔ ول ݙیو پچھے مہربانی۔ Thank you. ہک تسلی کر ہے۔ جی ویورز، اے 3 وڄ کے اپݨا 48 منٹ ہن تے ایں ٹائم جیڑھا نا اساں چاہ پیندے پئے ہیں تے نال بسکٹ۔ ݙینہہ کھادا پیتا ٻیا کجھ کائنی، پاݨی پیندے رہ ڳئے یا چاہ پیتے صبح۔ اڄ الحمدللہ کم ٹھیک رہ ڳئے۔ کیونکہ جیڑھا کم ہے نا ریپیئرنگ دا، یا دکاناں وی ہن اتھاں پل تے رہندے۔ اے ہوائی روزی ہے۔ کریں گھٹ، کریں ودھ، کریں لڳا، کریں نہ لڳا۔ اڄ الحمدللہ کم ٹھیک ہے۔ تے کراں ایویں تھیندے کہ کم بالکل نہیں لڳدا، لائٹ نہ ہوئی یا موسم خراب ہویا یا کوئی وی وجہ تھئی۔ تے الحمدللہ اڄ کم ٹھیک رہ ڳئے۔ ایݙوں ہک بندہ آیا کھڑے۔ چاہ پیندو سئیں؟ کیا حال ہے؟ اے فاروق خان پاݨی والا ہے۔ پل 13 تے یعنی پاݨی دی ریڑھی ہے۔ میں ویڈیو اپلوڈ کیتا ہئی، تساں ݙٹھا ہوسی۔ چونکہ میکوں ݙینہہ دا تے دکان تے ٻاہݨا پئے ویندے، ٻاہر ہی میں ٹر پیاں، ول پچھے ایݙو جیڑھا سیٹ اپ ہے، کم ہے، اے متاثر تھیندے۔ تے ہیں سانگے اڄ میرے خیال دے وچ جیڑھا اکثر ولاگ ہے، ݙوجھی دکان دے وچ تیار کیتے سے۔ تے باقی اے ہݨ شام دی آخری چائے پیندے پئے ہیں۔ تے انشاءاللہ زندگی بھر کل ملسوں۔ اپݨا بھرپور خیال کریسو تے ساکوں اپݨے دعائیں وچ یاد رکھیسو۔